أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وانا سبق كده دي ناني درس كده سبق وايو تاكم دا چه سركي لاتونا نشورو كو تا يا نون يا تا نون سا سا نون جيم حا. Apakah manci da take di daga ce pakai ha ban take ni aga manar ma be ha ce pakai man da nokta bi na da balaga tet staqwe